نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا وسندنا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا وسندنا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. وعن ابن عباس رضي الله عنهما وعنهم قال كنت خلف النبي صلى الله عليه وسلم فقال يا غلام احفظ الله يحفظك احفظ الله تجده تجاهك وإذا سألت فاسأل الله وإذا استعنت فاستعن بالله واعلم أن الأمة لو اجتمعت على أن ينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتبه الله لك ولو اجتمعوا على أن يضروك بشيء لم يضروك إلا بشيء قد كتبه الله عليك رفعت الأقلام وجفت الصحف اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت إنك تقضي ولا يقضى عليك إنه لا يعز من عاديت ولا يذل من واليت تباركت ربنا وتعاليت. نستغفرك اللهم من جميع الذنوب والخطايا ونتوب إليك. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة في الدين والدنيا والآخرة. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم انصر إخواننا المسلمين في أنحاء العالم. اللهم عجل بنصرهم. اللهم وحد صفوفهم. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. صل اللهم وبارك وسلم على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه أجمعين. صفحة درست कर लें. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. استغفर अल्लाह. एक ज़रूरी ऐलान सुन लें. आपको पता है माशाल्लाह रमज़ान आने वाला है. बहुत से लोग यहाँ मेरे पीछे तरावीह पढ़ने के ख्वाहिशमंद होते हैं. मेरा आज सफ़र है. मैं इंशाअल्लाह 5वें रोज़े में यहाँ पहुँचूँगा. 5वें रोज़े में. उसके बाद इंशाअल्लाह मैं तरावीह स्टार्ट करूँगा. उससे पहले जो 4-5 दिन तरावीह है वो मेरा भांजा है वासिक़ खान, बहुत अच्छा पढ़ते हैं माशाल्लाह, वो तरावीह पढ़ाएंगे. तो 4-5 दिन मार्केट से मैं स्टार्ट होऊंगा रमज़ान में. तो 5वें रोज़े को 28 मार्च बनती है. 5वें रोज़े को इंशाल्लाह मैं पहुँचूँगा, फिर तरावीह पढ़ाऊँगा इंशाल्लाह. तो जो हज़रात बाज़ लोगों की ख्वाहिश होती है तो वो शुरू में जब देखेंगे मुफ्ती साहब मार्केट से स्टार्ट है तो वो खुद भी मार्केट से स्टार्ट हो जाते हैं. दूसरी बात, हमेशा हमारा तरावीह के बाद बयान होता रहा है कई सालों से. जो कुरान पढ़ा जाता है ना तरावीह में, तो वो उस कुरान का मैं खुलासा बयान करता हूँ उस बयान में. तो वो भी 4-5 दिन के बाद ही शुरू होगा. समझते हैं कि नहीं समझते? बाज़ लोग बयान में आ जाते हैं, तरावीह में नहीं आते हैं कि भाई हम रोज़ाना डेली बेसिस पे जो कुरान हम तरावीह में पढ़ रहे हैं तो उसका मफ़हूम समझें, क्या है, क्या कहा है इसमें. तो वो भी जब देखेंगे मार्केट से शॉर्ट हो तो वो भी मार्केट से शॉर्ट हो जाएंगे. तो इसलिए
وہ میں بتا رہا ہوں کہ 4-5 دن کے لیے شارٹ ہوں گا میں. ترکی میں جو زلزلہ آیا ہے نا اس کے لیے ہمیں جانا پڑا ہے وہاں پہ, تو آج سفر ہے انشاءاللہ. تو وہ 4-5 دن کے بعد پھر وہ کنٹینیو پوری ترتیب انشاءاللہ رمضان کے آخر تک رہے گی. تو جو آنا چاہیں وہ آ سکتے ہیں. خواتین کے لیے بھی اوپر تراویح میں انتظام ہوگا تو وہ بھی آ سکتی ہے. جزاک اللہ. 4 سنتیں پڑھ لیں, اس کے بعد تھوڑی دیر مسائل کا سلسلہ ہوگا. آپ لوگوں نے بھی کوئی روزے سے متعلق, رمضان سے متعلق, زکوٰۃ سے متعلق مسئلہ پوچھنا ہو تو پوچھ سکتے ہیں.